سوال پڇو ڊاڪٽر ڇا چيو؟ چي ڊاڪٽر چيو توکي دماغ ۾ ڪيڙو آ. زال کلي چيو ڊاڪٽر مرض سڃاتو آ باقي جڳهه غلط ٻڌائي اٿئي. ڪيڙو اٿئي پر دماغ ۾ نه. خبردار ڀٽو صاحب صحيح چيو نه جو آ ڀٽي کي ووٽ ڏيڻ آ فرض. اها ٺيڪ آ 10 سال فرض لاٿو وري محترمه شهيد ٿي وري چئو هاڻي ووٽ ٿورو گهٽ آ ڏيون قرض. بابا 10 سال وري قرض ۾ به لوڙيوسين قرض به لٿو فرض به لٿو هاڻي ٿورو قرض. هن مرض مان جان ڇڏائي خدا جي واسطي. ها اسان ڊڄڻ سکيا ئي ناهيون اسان جو.